اوز باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم گوبر کلاس 7th ڈیٹ چھو تے پتہ آج 5 سبجیکٹ کشمیری تھی تھو مے کن خیال اس کیا سا میون وطن مبارک پڑھ بہ پہ سرس من تھی یوان سمجھ تھی تھو خیال تھی کرو پہ یاد ات حسابس من توشان کیا پوشان میون وطن مبارک کرتو روش روشے پوشے وطن مبارک سبزار فرش مخمل وترن شہل کلین تل مرگن ننین تو ڈورین وارن ونن مبارک چھس بگران محبت بلبل کمری کرانگت چھس پیال ہیت اتھن کیت پوشے چمن مبارک پرت طرف جوی لاران آر کنین چھے ژھاران پرت جائے ناک پراران تریشے ہتین مبارک یم پوش لنج گرائے مارا کم آئے ہو کران دائے زن موسمن مبارک ویتو محبت بیول برتو سمائی تائی لولن اندر چبوڑ لول حبلی وطن مبارک آزاد لول والیا وطنس بران لولا یم لول گلہران کیا تہذن کتھن مبارک گوبر ات آیس مز گی پرن یاد تہ کرن کیونکہ یہ شاعرن لیکھمت عبدالحد آزادن لیکھمت تو لہذا ات گھ امی آئی پرن تہ روزو یاد پتہ الفاظ مانے توشان گو خوش گھن روش گو مطلب روشت حبل وطن گو وطنک مبارک لول گل گو محبت پوش تریش ہتن گو یمن تریش لجمت آش مرگ گو میدان یعنی گاس میدان تو اللہ تعالیٰ کرنو کامیاب تھی تھو خیال پگہ انشاءاللہ کرو پتہ سوال ہما علینا